السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا۔ یکے دوست آ ونڄو، گپ شپ لینے ہیں، تہاݙی فل خیر ہوئے، فل فل خیر ہوئے۔ میں ادھ گھنٹے تک، ادھ گھنٹے خاطر لائیو آیا، تے یکے دوست آ ونڄو۔ بٹ گپ لاؤں کوئی، تہاݙی فل خیر ہوئے۔ اڄ وت ویڈیو اپلوڈ کائنی تھئی ساݙی۔ چلو میں کہ لائیو تے آ ونڄوں، گپ شپ تے لا گھنوں دوستیں دے نال۔ آلس کھادی ویندی آلس، ویڈیو ہیل برود کھڑن، برود۔ لوفر منڈا آ ڳئن، آہدے پن لائک ڈن، سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان، پیارے دوست لوفر منڈا صاحب، وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا صاحب، عبدالرزاق، اوئے میرے پیارے بڑے بھائی جان تے نہیں، تصویر دور دی لئی ودن۔ عبدالرزاق بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اگر تساں میرے پیارے بڑے بھائی جان وے تاں پیریں تے ہتھ تھی ڳیا، اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے، خوشحال رہو، تہاݙی فل خیر ہوئے۔ اچھا، لوفر منڈا آفیشل صاحب آہدے پن، ٹھیک، آپ سݨاؤ؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا صاحب، تہاݙی فل خیر ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پنج بندے آئے ٻیٹھن یار، لائیو کوں لائک کر ݙیسو۔ محبتاں، thank you so much. Ayub کھوسہ آہدے پن، السلام علیکم، کیسے ہو جناب؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان ایوب کھوسہ صاحب، بالکل ٹھیک بھیا، الحمدللہ، اللہ پاک دے احسان ہن۔ تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی فل خیر ہوئے، خوشحال رہو۔ ایوب کھوسہ صاحب، اگر تساں ساݙے یوٹیوب چینل تے نویں ہیوے تاں ضرور ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، لائک کر ݙیسو، کمنٹ کریسو، شیئر کریسو۔ بجلی ڳئی ہے۔ اچھا، کیا بݨسی ہݨ؟ اچھا، اساں آئی فون دی لائٹ، چھتی لائٹ ہے، ٹھیک ہے نا؟ او وت آ ڳئی بجلی۔ بجلی آہدی آئی فون کوں تنگ نہ کر، میں آپ آ ویندی ہاں۔ اچھا، لوفر منڈا صاحب آہدے پن، کمال محبتاں بھیا، تابعدار۔ لوفر منڈا صاحب، لوفر منڈا صاحب آہدے پن، لائک کر ݙیوے ہیں۔ محبتاں، محبتاں تہاݙیاں، بالکل لائک کر ݙیندے وے تساں، محبتاں، تہاݙی فل خیر ہوئے۔ ݙیو ہا لوفر منڈا صاحب، نواں تازہ ݙے حال، اللہ دا بندہ۔ ایوب بھائی ݙے سوال، ایوب بھائی۔ عبدالرزاق بھائی کݙے گم تھی ڳیو؟ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو، کمنٹ۔ کمنٹ کریسو تے گپ شپ لڳسی۔ پٹھان والا مرسی نہ، پٹھان خوشحال رہسی، پٹھان ٹینشن نہ گھنسی۔ لوفر منڈا، ݙے حال، روٹی کھاندا ٻیٹھیں؟ روٹی کھاندا ٻیٹھیں، ݙسا حال۔ لوفر منڈا تیݙی فل خیر ہوئے۔ کالج میں بزی ہیں۔ کالج وچ بزی وے۔ گودا کالج وی لازم ہے۔ ٹھیک ہے نا، ایویں بندہ مصروف۔ اچھا، عبدالرزاق دی I D توں آیا پئے۔ بھݨیجا میرا لطیف۔ لطیف خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے لطیف خان؟ تہاݙی فل خیر ہوئے لطیف خان۔ ماموں جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب تے لائیو تے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، ڈبہ پیک welcome آہدے ہیں۔ لوفر منڈا صاحب آہدے پن، نال نال ساتھ۔ یا نال نال لکھو یا ساتھ لکھو یا ساتھ ساتھ لکھو۔ تہاݙی فل خیر ہوئے لوفر منڈا۔ توں تھیندا ہی لوفر ویندیں، کیویں حال ہے لوفر منڈا؟ تیری جیلے شادی تھیسی، تیرا پتر آکھسی، او لوفر منڈا آ ڳئی۔ لوفر منڈا۔ چائے پی رہا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ اللہ پاک اے تہاکوں چائے نصیب کرے، آمین۔ لوفر منڈا صاحب آہدے پن آپ۔ کیا آپ، ݙسیسو ول؟ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ بھائی جان۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن نال نال میں بزی ہوں۔ اچھا اچھا، نال نال ٻیٹھے وے لیکن بزی وے، چاہ پیندے ٻیٹھے وے، کوئی مسئلہ کائنی، تساں چاہ پیو ٻیٹھے تے تہاݙی فل خیر ہووے۔ پھر دعا کرو شادی جلدی جلدی ہو جائے، جلدی تھی ویسی انشاءاللہ۔ تیکوں تے میکوں پتہ ہے، اٻاہل ڈھیر ہے، اٻاہل نہیں کرݨی چاہیدی، ٹھیک ہے نا؟ ساری زندگی گزارݨی پوندی ہے کٹھے، ٹھیک ہے نا؟ شادی دے وچ جلدی نہیں ہووݨی چاہیدی، سوچ سمجھ تے کرے، ٹھیک ہے نا؟ مرد عورت دے کردار کوں ݙیکھے، اونکوں پرکھے، عورت مرد دے کردار کوں پرکھے، ݙیکھے، ولا پچھے رشتہ مضبوط تھی ویندا رہندے۔ عبدالرزاق دی ایݙی توں لطیف خان خواہش بھیجی پئے، لائک بھیجی پئے، مطلب۔ سئیں لطیف خان کمال محبتاں، تیݙی فل خیر ہووے۔ دل بھیج چھوڑ، دل بھیج چھوڑ، دل، دل۔ لطیف خان اگر توں ݙیہدا ٻیٹھیں تے دل بھیج چھوڑ۔ لطیف خان آہدے اوکے۔ تیݙی فل خیر ہووے لطیف خان، گودا تیریاں تصویراں میں ݙیہدا رہنداں، ٹک ٹاک تے تصویراں ݙیہدا رہنداں۔ دبئی ماشاءاللہ سوہݨے سوہݨے مسجدیں دی زیارت کریندا ودی ہیں۔ ماشاءاللہ ٹھردے ٻیٹھوں گودا، ݙیکھ تے ٻی ڳالھ نہیں تھیندی۔ دل خوش تھی ویندے لطیف خان۔ تیݙی فل خیر ہووے لطیف خان، مس you, miss you. یار ارینج میرج، یا ارینج میرج ہے۔ بھیا ݙیکھ، ہائے وے لطیف خان، دل بھیج ݙتے۔ جیویں لطیف خان، جیویں۔ ہڑ ہڑ بگا۔ ہڑ ہڑ بگا، دل بھیجی پئی۔ ݙیکھ گھن لوفر منڈا، میݙے بھݨیجے دا محبتاں۔ دل بھیج ݙتس، دل دا آکھے وی ہے، محبتاں لطیف خان۔ ارینج میرج یا لو میرج؟ بھیا ݙیکھو، ݙوہیں دی پسند ہووݨی چاہیدی۔ ماء پیو وی خوش ہوون، ماء پیو دی پسند ہووے پئی، تہاݙی وی پسند ہووے، اتھاں کنے بہتر رہ ویسی۔ کیونکہ کل کوں گھاٹا وادھا ہے، ماء پیو تہاکوں کجھ نہ آکھن، تساں ماء پیو کوں آکھو، میکوں پھسائے وے۔ کمال محبتاں۔ خیر ہووی لطیف خان، اتنی دل بھیج لطیف خان، اللہ دا بندہ لائیو تے آ ڳیا کر روزانہ، گپ شپ لڳدی رہے کرے۔ ݙے حال، واٹس ایپ دڑڳئی پئی۔ اللہ دا پئے، لو ہونے چاہیے، یعنی کہ لو ہونی چاہیے، لو میرج ہونی چاہیدی ہے۔ لو میرج، ماجد صائم بھائی آہدے آ ڳئے، نہیں نہیں پچھدے ہیں۔ ماجد صائم بھائی آہدے پئن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻہوں پیارے بھائی جان ماجد صائم بھائی، اساں تہاکوں دل دے گہرائیں کنے ویلکم آہدے ہیں۔ ڈبہ پیک، موسٹ welcome. کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ موسٹ welcome Majid بھائی۔ نواں تازہ ݙے سوال۔ تے اوندے بعد ماجد صائم بھائی، لوفر منڈا صاحب آہدے پئن جو شادی لو میرج کرݨی چاہیدی یا ارینج میرج؟ اگر بندہ شادی لو میرج کرے، اوندے کیا فائدے ہن؟ ارینج میرج کرے تے اوندے کیا فائدے ہن؟ ݙسیسو۔ ماجد صائم بھائی، اے تہاکوں ہم ہے، تساں ݙسیسو۔ لوفر منڈا صاحب، فل خیر ہووے۔ جی، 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 کمال محبتاں۔ ماجد صائم بھائی، میݙے پیارے بھائی جان آہدے پئن، کیا حال ہے جناب اعلیٰ، جناب عالی؟ الحمدللہ، بالکل ٹھیک بھیا جان۔ ماجد بھائی، تساں بھیا ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ لوفر منڈا آفیشل آہدے پئن، بتاؤ ماجد بھائی شادی کا۔ شادی دا ݙسو۔ ماجد صائم بھائی، تساں شادی کیتی ودے وے۔ تہاݙے کنے تے ایکسپیرینس ہوسی، تجربہ ہوسی پیا، تساں ݙساؤ۔ شادی لو میرج کرݨی چاہیدی ہے یا ارینج میرج؟ ماء پیو دے آکھݨ تے، ماء پیو دی پسندیدہ یا اپݨی پسندیدہ؟ ݙسیسو۔ ماجد صائم بھائی، تہاݙی خیر ہووے۔ یار اعجاز بھیا کتھاں گم ہے، لوفر منڈا۔ اعجاز بھیا کݙے گم تھی ڳئے یار؟ گم تے ولا گار تھی ویندے اعجاز۔ شکر تے الحمدللہ۔ اچھا سئیں، لوفر منڈا کھلدا ہی پئے۔ اچھا، ماجد صائم بھائی آہدے پئن، انہیں کمنٹ دا جواب آ ڳئے۔ کیڑھا، ہک منٹ۔ لوفر منڈا، اساں تے 20 سال انتظار کر رہے ہیں۔ اچھا، تساں وی اڄاں تک کنوارے ودے وے، کیویں حال ہے؟ لوفر منڈا، اساں تے 20 سال انتظار کر رہے ہیں۔ اچھا، جے تک تساں کنوارے وے، ماجد بھائی ݙسیسو ول۔ شادی کیتی نہیں ودے۔ انتظار کیویں، کیندی کریندے ودو؟ کیندی انتظار کریندے ودو؟ ݙسائے ماجد بھائی۔ کمال محبتاں۔ اعجاز اپݨے گھر کو ہے۔ اچھا، اچھا، اعجاز گھر ہے اپݨے، چلو، مسئلہ کائنی۔ شکر تے الحمدللہ۔ توں ہی تے گھر ٻیٹھی ہیں۔ بیٹھک تے اڄ کینا ویسیں لوفر منڈا، ݙسیں۔ او چھوہر تیرے جیڑھے فین کل آئے ٻیٹھے ہن تیری لائیو تے، او تیݙی انتظار اچ ہوسن۔ کیویں لوفر منڈا؟ کمنٹ کریسو، کمنٹ۔ سردی ہے یار، سردی ہے، سردی۔ اڄ الحمدللہ دھپ نکل پئی ہے، ٻئی ڳالھ کائنی، چس آ ڳئی ہے۔ کمنٹ کریسو بیٹے، کمنٹ۔ محمد آصف، ماشاءاللہ ماموں۔ ماموں جان، ویلکم ہو گیا، ویلکم۔ محمد آصف خان خوجہ صاحب، thank you so much for watching our YouTube live, Saraiki رونق۔ خیر ہو جی، خیر ہو آصف خان۔ توں اڄ کیویں لائیو آ ڳئیں، لائیو تے؟ میݙی لائیو تے ٹائم کڈھیں، کیویں حال ہے؟ تیرے پاسے تے سگنل ہی کائنی ہوندے۔ توں پتہ کیڑھی سم چلی ودی۔ کمنٹ کریسو ٻیٹھے بھائی جان، لوفر منڈا کݙے گم تھی ڳئی ووئے کاکاؤ۔ ماجد صائم بھائی، تیرا کمنٹ نہیں آیا، کیویں حال ہے؟ لکھدے ٻیٹھو جا کنا۔ اڄ میں لائیو تھوڑے ٹائم خاطر آیا، باقی 10 منٹ دے بعد انشاءاللہ میں لائیو کوں اینڈ کر ݙیساں۔ ٹھیک ہے نا؟ 10 منٹ دے بعد میں لائیو کوں اینڈ کر ݙیساں۔ ایسے ہی ماما۔ اچھا، اچھا، ایویں مطلب ٻیٹھا میں تھا، یوٹیوب چلائی ٻیٹھا میں، تے میݙی لائیو اڳوں آ ڳئی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ کمنٹ کیتے ہک نہیں پڑھیا۔ اچھا۔ بھیا میݙے اڳوں شو کائنی تھیا بھیا۔ ماجد بھائی، میݙے کنے کمنٹ کوئی شو کائنی تھیا تہاݙا۔ ایہو شو تھئے یا تساں لوفر منڈا اساں تے 20 سال انتظار کر رہے ہیں۔ ایہو کمنٹ شو تھئے یا او تساں اتوں سلام کیتے یا حال احوال پچھے وے۔ چار کمنٹ ٹوٹل میݙے کنے پہنچن ایہے جیڑھے میں پڑھی ٻیٹھاں۔ ماجد بھائی، تہاݙا کمنٹ کائنی آیا۔ لوفر منڈا آہدے پئن نال نال ساتھ ہوں۔ یا لکھ نال نال ہاں، یا لکھ ساتھ ساتھ ہوں۔ اے کیا ہے، نال نال ساتھ ہوں؟ تیری خیر ہووے لوفر منڈا، منڈا، منڈا۔ محبتاں، welcome, welcome. Muhammad Asif Khan, فل خیر ہووی۔ لوفر منڈا آہدے پئن، نہیں جاؤں گا۔ اوکے، اوکے، نہیں ونڄݨا۔ کلے نہ ویسیں ݙسیں ول، لوفر منڈا۔ ماجد سائیں آہدے پئن، میں بھی چار کمنٹ کا بولا۔ جی جی بھیا، یہ چار کمنٹ جیڑھے پڑھے وے میں یکے پڑھے میں۔ ایندے علاوہ ٻیا کوئی میسج کیتے وے، کمنٹ کیتے وے تے ول ݙسو۔ یہ چار ہن، انہیں دا جواب میں ݙتے۔ تے ماجد سائیں بھائی میکوں ݙسو، لوفر منڈا ولا ولا پچھدا ٻیٹھے۔ لو میرج، شادی دے مطلب ہے، لو میرج دے کیا فائدے ہوندن تے ارینج میرج دے کیا فائدے ہوندن؟ اے لوفر منڈے کوں ݙسو۔ توجہ کیتی ٻیٹھے۔ محمد آصف خان آہدا پئے، واٹس ایپ پر آئی ہوئی تھی لنک ماموں۔ نہ کر یار، نہ کر۔ واٹس ایپ تے لنک ہئی کھڑی، میں تے کائنی بھیجا اڄ۔ ݙس ولا آصف ہاں۔ میں تے بس ایݙو لائیو آیا، ٻہہ ڳیا، کوئی تو لنک بھیجا کائنی۔ پہلے والے کوئی ڈرامے شرامے جئی کھڑی ہوسی، اوندے تے توں قدرتاً کلک کیتا ہوسے تے ایݙو ول میں لائیو ٻیٹھا ہوساں، لائیو تے ول توں زور ݙے ݙتا ہوسے ہیں۔ ماجد سائیں بھیا آہدے پئن، سارے پاسے لائیو بند تھی ڳئی ہے۔ کیا وجہ، کیوں لائیو بند تھی ڳئی ہے؟ واقعی؟ صحیح سی ݙسو۔ Love marriage. اچھا، لو میرج تے چلو کرݨی چاہیدی ہے، ولا اوندے فائدے تے ݙسو۔ ماجد سائیں بھائی، لوفر منڈا ایں بھیجی پئے، گڈ ویلی۔ اوندے فائدے ݙسو، فائدے۔ لوفر منڈا پچھے ولا اونویں کریسی جیویں تساں آہدے ٻیٹھے وے۔ مسات لطیف نے سینڈ کی ماموں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لطیف خان لنک سینڈ کیتی سی۔ ٹھیک، ٹھیک۔ لطیف خان دی ڳالھ ہے، محبتاں لطیف خان دیاں۔ لطیف کݙے گم تھی ڳیا پتہ ہے؟ ایندے دل شل نہیں ہوندے پئے۔ دل شل کائنی ہوندے پئے لطیف خان دے۔ لطیف خان ٻیٹھیں تے ول دل شل کوئی بھیج، اللہ دا بندہ۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ۔ شکر تے الحمدللہ۔ آپ کے نال نال۔ خیر ہووی، خیر ہووی لوفر منڈا۔ میرے نال نال ٻیٹھا ہے، میرے نال نال۔ تیݙی خیر ہووے۔ کاشف دے سگنل کائنی ہوندے، کیا مسئلہ ہے؟ ݙسیں ولا ہے۔ لوفر منڈا۔ کاشف دے سگنل کائنی ہوندے، کیا وجہ؟ اڄ میں نا سردی توں وجہ سی ہے۔ اے تے توں جام پور تک ڳئیں۔ میں جلے ݙیکھ آندا نا، او کیویں وڄیندی ہوسی سردی۔ کاکا۔ شکر تے الحمدللہ، شکر تے الحمدللہ۔ یار میں لائیو جلے آواں، اوں ویلے اباسیاں ڈھیر آندیاں، میکوں پتہ نہیں کیا مسئلہ ہے۔ لائیو جلے میں آنداں، ٻہوں اباسیاں آندیاں میکوں۔ بھاویں ایݙو بلب سامݨے ہے، ولا اکھیں دے وچ روشنی ہوندی ہے۔ پتہ کیا مسئلہ ہے یار، کی مسئلہ ہے؟ پٹھان مردی ہے ایݙو، اباسی تے اباسی آندی پئی ہے۔ لوفر منڈا۔ دل آندے پئن، دل کیندے آندے؟ دل کون بھڄا ٻیٹھے یار؟ دل کون بھڄا ٻیٹھے؟ لوفر منڈا آہدا پئے نال نال نال، توں آپ دو حال۔ خیر ہووے، اساں فٹ ہیں الحمدللہ۔ ݙے حال DZ 2000 دی لائیو تے ویسیں کائنا، کیویں حال ہے؟ لائیو انہیں the time ہی تھیوݨ والا ہے، میں ولا لائیو اینڈ کرینداں۔ میں وی قدرتاً نا انہیں خاطر، انہیں دی خاطر بل لائیو انہیں دی ݙیکھسوں۔ لوفر منڈا آفیشل آہدا پئے ہے، کاشف کا پیکج نہیں ہوتا ہے۔ اچھا اچھا، پیکج کائنی ہوندا لوفر منڈا؟ پیکج لوا ݙے یار، کاشف کوں ہک ادھے پیکج لوا ݙے۔ اللہ دا بندہ۔ لوفر منڈا، کیویں حال ہے؟ تیری چس ہے کائنا؟ اوکوں ہک ادھے پیکج لوا ݙے۔ 12 سے 12 والا ہوتا ہے۔ اچھا، 12 وڄے کنے اوندا پیکج شروع تھیندے، 12 وڄے ݙینہہ دے ختم تھیندے۔ ٹھیک ٹھیک، اے حال ہے نا دی۔ چلو، اللہ پاک خیر کرے۔ اللہ حافظ لکھ ݙیو یار، اللہ حافظ۔ لائیو دا اینڈ کروں، ٹھیک ہے نا؟ لوفر منڈا ولا لائیو، میری لائیو دے بعد ولا ایݙے واٹس ایپ تے آویں، ٹھیک ہے؟ واٹس ایپ تے میسج کر کھڑا میں میری لائیو دے بعد جیلے اللہ حافظ کراں۔ اللہ حافظ لکھ ݙیو یکے دوست، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں، ٹھیک ہے نا؟ بہت شکریہ اپݨا قیمتی ٹائم کڈھے وے۔ لوفر منڈا صاحب، ماجد صائم، عبداللطیف جون صاحب، محمد آصف خوجہ صاحب اور جتنے بھی دوست ہیں، ماجد صائم بھائی، سارے دوستاں محبتاں۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ دعا شہزادی دی لائیو the time تھیا ودے، ایں خاطر لائیو اینڈ کریندے ہیں۔ تے DZ، جی جی، جا جا بھائی جان، لوفر منڈا۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ، اللہ حافظ لکھ ݙیو، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوکے، لوفر منڈا تے اللہ حافظ لکھ ݙتے سی۔ باقی ماجد صائم بھائی شاید بزی تھی ڳئن۔ یکے دوستیں دا بے حد شکریہ، ٻہوں ٻہوں شکریہ۔ نوازش، ہݨ گھندے اجازتاں۔ ملدے ہیں انشاءاللہ کل کوں، کل کوں کہیں ٹائم 7 کنے 8 تک تھی سڳدے، 7:30 کنے 8 تک تھی سڳدے، 9 کنے مطلب کتنی تک، 10 تک تھی سڳدے، ٹھیک ہے نا؟ کل کوں انشاءاللہ ملدے ہیں۔ تے فی الحال گھندے اجازتاں، اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ اللہ حافظ۔ Thank you. اللہ حافظ۔